فرماوے۔ آمین۔ ہر شاندار قیمتی شجر زندگی دی توفیق عطا کرے۔ اور جیں ویلے میݙا تہاݙا آخری وقت آوے، مالک الملک اپݨی رحمت نال، فضل نال، نبی پاک علیہ السلام دے صدقے میݙا تہاݙا خاتمہ ایمان دے فرمائے۔ آمین، آمین۔ اے ایام حج ہن، دنیا دے کونے کونے توں فرزندان توحید حرمین شریفین یا تے پڄ ڳئن یا پڄݨ والے۔ سبحان اللہ۔ دعا اے اللہ انہیں خوش نصیب بندیں دے صدقے میکوں تہاکوں ول ول حرمین شریفین دی حاضری نصیب فرمائے۔ حرمین طیبین، اے رب تعالیٰ دے مقدس گھر ہن اور اعلیٰ ترین مقامات ہن، جتھاں ہر ویلے، ہر لمحہ رب دی رحمت دی برسات ہوندی۔ سبحان اللہ۔ رب تعالیٰ جل جلالہ عم نوالہ نے قرآن شریف وچ ارشاد فرمایا، إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا۔ فرمایا، میں اپݨے گھر کوں ساری کائنات دے گھریں کولوں پہلے بݨایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تعالیٰ جل مجدہ دا گھر بیت اللہ شریف ہے۔ اے بیت اللہ شریف رب دا گھر ہے۔ رب سئیں نے سب کوں اپݨے گھریں وچوں پہلا گھر بیت اللہ بݨایا۔ سبحان اللہ۔ جݙاں ملائکہ زمین دے اتے آئے، رب تعالیٰ نے زمین دے اتے فرشتیں کوں بھیڄا، او فرشتے اتھیں آ تے مونجھے تھئے، رب دی بارگاہ وچ عرض کیتونے، آسمانیں دے رہندے ہاسے تے بیت المعمور دی زیارت کریندے ہاسے، بیت المعمور دا طواف کریندے ہاسے، اتھیں تیں مولا کوں سجدے ݙیندے ہاسے، تیں ساکوں آسمان توں لہا تے زمین تے بھیڄے، اتھاں تے کوئی تیݙا گھر ہی کائنی، سجدے ݙیوں تے کہیں۔ کیا بات۔ اساں جھکوں تے کیندے اڳوں جھکوں، ساݙا دل کریندے کریم، جیویں بیت المعمور دے اتے طواف کریندے ہاسے تے تیݙے حضور سجدے ݙیندے ہاسے، اتھیں ساݙے واسطے کوئی اپݨا گھر بݨا، اساں ہوں تیݙے گھر دا طواف وی کروں، زیارت وی کروں، ہوں پاسے منہ کر تے تیں مولا کوں سجدے ݙیوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب تعالیٰ جل جلالہ، سبحان اللہ، عم نوالہ نے اپݨے فرشتیں دی درخواست کوں قبول فرمایا۔ ملائکہ دی گزارش کوں اللہ سئیں نے اپݨی مہربانی نال قبول فرمایا۔ فرمایا، اس میݙے ملائکہ، مونجھے نہ تھیوو، میں خدا تہاݙی درخواست قبول کیتی ہے، لہذا میں تہاکوں حکم ݙینا، جیویں بیت المعمور آسمانیں دا کعبہ ہے، اتھائیں طواف کریندے ہاوے، میں رب دے حضور سجدے ݙیندے ہاوے، اوہے جھیں گھر بیت اللہ شریف اتھائیں پیا بݨاؤ، اتھائیں نماز ہی پڑھو، گھر دا طواف زیارت۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ جل مجدہ نے جب ملائکہ کوں حکم فرمایا، پر فرشتیں بیت المعمور دے عین سامݨے۔ سبحان اللہ۔ بیت المعمور دے عین سامݨے، جیویں کوئی بندہ سدھا ونڄے تے اتے بیت المعمور دے اتے پڄسی، ایݙے اوݙے نہیں ونڄ سڳدا۔ کیونکہ بیت اللہ شریف بیت المعمور دے بالکل مقابلے تے سیدھ اچ ہے۔ اللہ پاک نے اتھیں بݨاؤ، ایہو میݙے بیت المعمور دے مقابلے ہے، لہذا اتھاں ہوندا طواف کریندے ہاوے، اتھاں ہیندا طواف۔ سبحان اللہ۔ ملائکہ نے بیت اللہ شریف کوں سب توں پہلے تعمیر کیتا۔ ایندے پتھر بڑے صاف تے شفاف ہن۔ اے بڑا نوری گھر بݨایوس تے اتنا صاف تے شفاف پتھر ہن جو بندہ اندر جو کھڑا ہوندا، ٻاہر والے کوں نظر نہ آندا۔ سبحان اللہ۔ عمارت بڑی صاف ہے۔ سبحان اللہ۔ جیویں شیشہ تے آئینہ صاف ہوندے، تے شیشے کوں میں ہݨ عینک پئی ٻیٹھا، آر پار نظر پندی پئی ہے۔ اوں ویلے جݙاں فرشتے اے گھر بݨایا ہا، او نوری گھر ہا۔ ملائکہ اینکوں تعمیر کیتا اور اتنا صاف ہئی کہ اندر جو فرشتے ودن ہا، ٻاہر والے کوں نظردے ہن پئے۔ بندہ اگر اندر چلا ونڄے ہا، باقی ٻاہر والے کوں نظردا پیا، او اندر والا ٻاہر والے کوں ݙیہدا، ٻاہر والے اندر والے۔ سبحان اللہ۔ صاف تے شفاف تے نوری گھر ہئی۔ رب تعالیٰ نے سب توں پہلا اپݨا گھر ایہو تعمیر کرایا۔ ملائکہ تعمیر کرویندے ہن، ایویں چلدا رہ ڳیا۔ سبحان اللہ۔ چلدا رہ ڳیا۔ رب تعالیٰ جل مجدہ نے اپݨے آدم علیہ الصلوٰۃ والسلام کوں عرفات تے سݙیا، عرفات تے تشریف گھن آئے۔ آدم علیہ السلام وی بیت اللہ دی زیارت کیتی، ول طواف کیتونے، رب تعالیٰ دے حضور سجدے ݙتونے۔ اے کئی عرصے تک اے گھر ریہا، ول رب تعالیٰ جل مجدہ نے طوفان نوح علیہ الصلوٰۃ والسلام دے زمانے تک اینکوں برقرار رکھیا۔ جݙاں طوفان نوح آیا، ول اللہ ایں عمارت کوں آسمان تے چڑھا ݙتا۔ سبحان اللہ۔ کیونکہ اے برکت والی عمارت ہئی، رحمت والی عمارت ہئی۔ رب سئیں نے ایں عمارت کوں آسمان تے چوا گھدا۔ اے وی روایت ہے جو میں تہاݙے سامݨے پیش ٻیٹھا کرنا، نبی سوہݨے صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے، نوح علیہ السلام دے بعد ول اے ختم تھی ڳیا، شہید تھی ڳیا، رب نے عمارت چوا گھدی، ول اتھاں صرف ٹٻہ ہئی، ٻئی کوئی شے کائنی۔ کیونکہ عمارت منتقل تھی، رب دی بارگاہ وچ حاضر تھی ڳئی۔ اے طوفان نوح دے بعد ساری کائنات اتے جیڑھا پاݨی آیا، عمارتاں ڈھہہ ڳیاں، تعمیرات ڈھہہ ڳئے۔ اے بیت اللہ شریف دی عمارت بلند ہئی، اتے چویج ڳئی، اور ٻئی روایت ہے کہ اے اللہ پاک نے شہید کر ݙتا، اے ملیا میٹ تھی ڳئی۔ حضرت نوح علیہ السلام دے دور کنوں لا تے ابراہیم علیہ السلام دے دور تک اتھاں کوئی عمارت کائنا ہئی، کوئی بلڈنگ کائنا ہئی، کوئی نشانی کائنا ہئی، صرف میں ریت دا ٹٻہ ہا، جس نوں پتہ لڳدا جو اتھیں بیت اللہ دی عمارت۔ سبحان اللہ۔ جس نوں پتہ لڳدا جو اے بیت اللہ دی عمارت ہے، ورنہ کوئی دیواراں، کوئی بنیاداں، کوئی شے کائنا ہئی۔ اے نوح علیہ السلام دے دور کنوں لا تے حضرت ابراہیم علیہ السلام دے زمانے تک اے صورت حال ہے۔ رب تعالیٰ جل مجدہ دا ہر کم حکمت دے اتے۔ بے شک، بے شک۔ او جیڑھا کم کریندے، حکمت دے تحت کریندے، بالکل۔ سوہݨا کریندے۔ حق ہے۔ اوندا ہر کم سوہݨا ہے، بے شک۔ اوندا ہر کم صحیح ہے۔ اساکوں انسانی غلطی دے پیش نظر، انسانی دماغ دی خرابی دی وجہ نال کݙہیں کݙہیں بندہ سوچیندے تے نفس دی تابعداری اچ آ ویندے، ابلیس دے بہکاوے اچ آ ویندے، اونکوں رب دے کم الٹے نظردن، حالانکہ رب دا ہر کم صحیح ہے۔ سبحان اللہ۔ صدقے، صدقے، حق ہے۔ ہر فیصلہ صحیح ہے۔ او احکم الحاکمین ہے۔ او خیر، رب تعالیٰ اپݨے بندے دی خیر ہی چاہندے، ایں واسطے اوندا فیصلہ، اوندے معاملے ہر حال صحیح ہن۔ اساں کوں سمجھ آون بھاویں نہ آون، لیکن رب دے فیصلے صحیح۔ سبحان اللہ۔ رب دا ہر فیصلہ صحیح ہے۔ بے شک۔ ایویں آمنہ دے لال دا وی ہر فیصلہ صحیح۔ سبحان اللہ۔ حضور دا ہر فرمان صحیح ہے۔ میکوں سمجھ نہیں آیا، میری اپݨی غلطی ہے۔ تیکوں سمجھ نہیں آیا، تیری اپݨی غلطی ہے۔ لیکن جیڑھا اللہ رسول دا فیصلہ ہے، او ہر حال صحیح ہے اور عین صواب ہے۔ بے شک۔ نبی سوہݨے صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے ݙاݙے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے زمانے تک ایویں صرف ٹٻہ جھاں ریہا تے حضرت ابراہیم علیہ السلام کائنات دی جلوہ گر تھئے، آپ دا وجود بابل شریف وچ جلوہ نما تھیا۔ سبحان اللہ۔ آپ عبرانی ہن، عربی نہ ہن۔ آپ بابل شریف وچ تشریف گھن آئے، او دور بدلدا رہندا۔ رب تعالیٰ جل مجدہ نے 80 سال دی عمر وچ ابراہیم علیہ السلام کوں اسماعیل علیہ السلام عطا فرمایا۔ سبحان اللہ۔ 80 سال دی عمر وچ اسماعیل علیہ السلام کوں اللہ پاک نے عطا فرمایا۔ تے ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اپݨے پتر اسماعیل علیہ السلام نال پیار فرمایا، محبت فرمائی۔ ہک ݙینہوار پنگوڑ وچ ستے پئے ہن، ابراہیم علیہ السلام انہاں نال کھڑ تے گفتگو کرݨ لڳ پئے۔ میں ڳالھیں باتیں اپݨے طور تے کرݨ لڳ پئے تے ٻال ہن، میں لٹاں مارݨ لڳ ڳئے تے میں ہتھ ہلاوݨ لڳ ڳئے۔ ٻال ٻولݨ دی عمر کائنا ہئی، ٻال ہن، بچپن ہئی۔ اللہ پاک جل مجدہ نے امتحان گھدا، فرمایا، ابراہیم، توں آہدیں میں تیݙا محب ہاں، میں تیݙا خلیل ہاں۔ کیا بات۔ خلیل میݙا ہوویں تے محبت اسماعیل نال کر۔ کیا بات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت انبیاء۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، میݙا خلیل ہی تے خلیل ہوں کوں آہدن، جتنا میں رب نال محبت ہووے تے کہیں نال نہ ہووے۔ سبحان۔ خلیل میݙا سݙویں، ول محبتاں اپݨے پتر نال کھڑا کراں۔ ابراہیم علیہ السلام نے اپݨے رب کوں عرض کیتی، میں اپݨے پتر نال جو محبت تے پیار کھڑا کرنا، ہیں واسطے نہیں کھڑا کرنا میݙا پتر۔ جواب ݙے کتنا سوہݨا ہے۔ اللہ فرمائے، میݙا یار تھی تے ول اسماعیل نال محبت کھڑا کرنی۔ پتر نال ڳالھ کھڑا کریندی، او توڑا ٻولݨ دی عمر اچ کائنی آیا، او اڄاں چھوٹا جھی ٻال ہے، والد نال محبت تے کریندا کھڑی۔ عرض کیتس کریم، میں اپݨے اسماعیل پتر نال پتر دی حیثیت نال محبت نہیں پیا کریندا، میں ایں واسطے محبت کھڑا کرینداں کہ تیݙا انعام۔ سبحان اللہ۔ کہ تیݙا انعام ہے۔ سبحان اللہ۔ تیں میکوں عطا فرمائے، میں تیݙی عطا سمجھ تے، میں تیݙا انعام سمجھ تے، تیں رب تعالیٰ دی مہربانی سمجھ تے اے تحفہ میکوں ݙتی، میں تیݙے تحفے کوں محبت نال کھڑا ݙیہداں، تحفے تیݙے نال محبت نال پیار رکھداں، ورنہ میݙی محبت جیویں تیݙی ذات نال ہے، اسماعیل نال کائنی۔ سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا، ڳالھ دل اچ جیڑھی ہاوی، اوہا زبان تے آ ڳئی۔ کیونکہ جیڑھا زبان تے آندی، او دل اچ ہاوی۔ تیݙے دل کوں میں ڄاݨداں۔ تیں جو کجھ آکھے، بالکل سچ آکھی۔ میݙی محبت جتنا تیݙے دل اچ ہے، اتنا ٻئے کہیں نال تیکوں محبت کائنی۔ لیکن کون سمجھسی جو تیݙی محبت کیویں ہے؟ کون سمجھسی تیݙی محبت کیویں ہے؟ لہذا میں رب تیݙا امتحان گھنداں۔ کائنات کوں پتہ لڳے جو واقعی ابراہیم علیہ السلام کوں اپݨے رب نال پیار ہے، پتر نال پیار ہے۔ کیا بات۔ اللہ تعالیٰ ارشاد فرمایا، ول ایویں کر جو ابراہیم اپݨی گھر والی ہاجرہ کوں رلا تے اپݨے پتر کوں نال گھن ونڄ، جیکوں لک و دک صحرا بیابان اچ چھوڑ آ، تاکہ کائنات کوں پتہ لڳے ابراہیم کوں اپݨے پتر نال پیار کائنی، اپݨے رب نال پیار۔ سبحان اللہ۔ کہیں دی دل ہے اپݨے چھوٹے ٻال کوں جیڑھا گھی ودا پیندے، اونکوں چھوڑ آوے کتھائیں؟ کہیں دی دل ہووے تے ݙساوے، کہیں دی دل دے اندر قوت ہووے تے ݙساوے، کہیں دی جرات ہووے تے ݙساوے کہ پیار اتنا ہووے جو چھوٹی عمر دا ٻال ہے یا کھیر ودا پیندے تے حکم ہووے کہ اونکوں چا تے ٻاہر گھن ونڄ تے سٹ آ اینکوں، کون اے دل رکھیندے؟ اگر اے دل ہے نبیاں دی۔ سبحان اللہ۔ اگر اے دل ہے نبیاں دی اولاد دی دل ہے۔ بالکل۔ چھوٹا کھیر پیندا ٻال ہے۔ علی اصغر طیب طاہر رضی اللہ تعالیٰ عنہ، حکم تھئے کہ علی اصغر کوں میں رب دی راہ تے قربان کر ݙے۔ حسین نے نہیں ݙٹھا تے کھیر پیندا ٻال ہے، اے تے یاد کیویں قربان کر ݙیواں؟ بلکہ ہتھیں دے چا تے چٹوائے سی کھڑا جو کریم توں راضی تھی۔ کیا بات۔ توں راضی تھی ونڄ۔ صدقے۔ اے برکتاں، اے جراتاں اہل اللہ دے۔ رب تعالیٰ جل مجدہ حکم ݙتا کہ اگر میݙے نال تیکوں پیار ہے تے ول ایندی ماں کوں رلے رلا، اے وی رلے گھن ونڄ، اینکوں بیابان اچ چھوڑ آ، جتھاں کوئی آبادی نہ ہووے، جتھاں کوئی نشان نہ ہووے، کوئی اتھاں بود و باش نہ ہووے، دور دور تک پہاڑیں دے سوا کجھ نہ ہووے، اتھائیں چھوڑ آ، ول میں ݙیکھساں تیکوں محبت۔ کائنات کوں ݙکھاوݨ۔ میکوں پتہ ہے، رب تعالیٰ میݙے دل کوں جتنا ڄاݨدے، میں نہیں ڄاݨدا۔ رب تعالیٰ تہاݙے دل کوں جتنا ڄاݨدے، تساں نہیں ڄاݨدے۔ رب تعالیٰ جل مجدہ علیم بذات الصدور۔ رب تعالیٰ ارشاد فرمائے، هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم۔ تساں اپݨے ظاہر باطن کوں اتنا نہیں ڄاݨدے جتنا میں مولا ڄاݨدا۔ سبحان اللہ۔ رب تعالیٰ جل مجدہ اے جو امتحان کیتے، ایں واسطے نہ جو ہونکوں معاذ اللہ پتہ کائنا، نہ ہونکوں تے پتہ ہا، جیڑھا کجھ آہدا کھڑی زبان نال، دل وچ اوہو کجھ ہے، لیکن کائنات کوں ݙساوݨ چاہنداں کہ میݙے عاشق ایں ہن۔ سبحان اللہ۔ میݙے محب ایں ہن۔ لہذا گھن ہک چا حسین کام دے، حضرت ہاجرہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا کوں ارشاد فرمائے نے، چلو بی بی، رب تعالیٰ جل مجدہ دا فرمان ہے کہ اساں اتھوں ٹرنے، ہجرت کرنی ہے۔ آپ انہیں کوں گھن تے منزلاں طے کرنے ہیں اور منزلاں سفر پیدل دا سفر آ۔ اے بڑی دیر نال تھیندے، آپاں اتھوں ٹر تے ونڄوں فرید گیٹ تے، مالی وقت لڳدے کہ نہیں لڳدا؟ اے شام توں ٹرے تے بیت اللہ شریف پہنچے۔ وقت لڳا ہا، لیکن انہیں دے قدم اتنا برکت والے ہن جو اے زمین دے جو قدم رکھنا، زمین لپیٹݨ پئے ڳئی، لپیٹݨ پئے ڳئی۔ اینکوں طے زمانی آہدن، طے مکانی آہدن۔ آپ جیڑھے چلے، ایں مقام دے اتے پہنچے، آپ نے مشکیزہ پاݨی دا ہئی آپ کولوں، چند ہک کھجوراں، گتھلی کھجور دی ہئی۔ آپ نے فرمایا، ہاجرہ، اے پاݨی دا مشکیزہ ہئی، اے وی اپݨے کول رکھ، تے کھجوراں دی گتھلی ہے، اے وی توں اپݨے کول رکھ، تے میں ہݨ واپس ٹرداں۔ کوئی آبادی کائنی، کوئی نشان کائنی، کوئی انسانی بو کائنی۔ ہوں مقام تے صرف ایہو ہک ٹبہ ہے، جیندی عمارت ہی کائنی، پاݨی شاݨی دا ناں نشان کائنی۔ جیں ویلے آپ ونڄݨ لڳے، بی بی صاحبہ پچھا کہ میݙے کولوں کوئی خطا تھئی ہے تے چھوڑ ݙے۔ آبادی تے چھوڑے، بندے تے چھوڑے۔ میرے کول کیا خطا تھی ہے؟ حدیث پاک وچ آندے، ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے چھوڑ کے روانگی اختیار کیتی، بی بی سݙیندی رہ ڳئی۔ ابراہیم علیہ السلام رب دی محبت اتنا وارث تن کہ مڑ تے ݙٹھے ہی نہیں کیا کرتی۔ نگاہ اٹھا کے نہیں ݙٹھی۔ اور بی بی سئیں آکھے، کیا اے رب دے آکھے تے چھوڑ تے ویندا پئیں یا میرے تے ناراض تھی تے ویندیں؟ آپ نے سر دا اشارہ کیتا کہ میں اپݨے رب دے حکم تے عمل کرنا۔ لہٰذا کر چھوٹا جیہا ٻال ہے، گھر والی ہے، چھوڑ کے اتھیں ڳئے پئے۔ رب تعالیٰ جل مجدہ نے ایں مقام کوں جو برکت والا بݨاوݨا ہا، اے پہلے پہلے بوند و بارش نہیں آئی۔ برباد تھی ڳیا، مکہ شریف ختم تھی ڳیا، طوفان نوح دے اندر کوئی نشان باقی نہ رہیا۔ تے بی بی صاحبہ اتھیں چند ݙینہہ گزارا فرمایا۔ کھجوراں کھاندے رہ ڳئے، پاݨی پیندے رہ ڳئے، ٻالے ختم تھی ڳئے۔ بی بی صاحبہ ݙٹھا کہ ہݨ کھاوݨ پیوݨ دا سامان تے ہے کائنا، لہٰذا خوراک عورت کوں نہ ملے، اوندی جسمانی قوت کمزور تھی ویندی ہے۔ کھیر پلاوݨ والے دے کھیر وچ کمی آ ویندی ہے، جیڑھا کھیر وچ کمی آئی، سینے دا کھیر ختم تھی ڳیا، پاݨی تحری وی ختم تھی ڳیا۔ بی بی صاحبہ پریشان تھی تے صفا دے اتے تشریف۔ سبحان اللہ۔ صفا پہاڑ دے اتے ونڄ کھڑی، مقصد کیا کہ ݙیکھاں شاید کوئی بندہ لبھ پووے، کوئی کافر لبھ پووے، میں انہیں کوں اشارہ کریساں آوسن، میں انہیں کولوں کوئی سامان گھنساں، کوئی شے انہیں کولوں وصول کریساں، او میکوں ݙیسن، میں وی کھوساں، اپݨے ٻال کوں سکون ملیساں۔ ول اے ݙٹھونے کوئی بندہ دور دور تک نظر نہیں آیا۔ ولا اتھوں ٹر تے تلے آئن، ولا مروہ شریف دی پہاڑی تے درمیان اچ اے خالی زمین ہئی، کوئی اتھاں مقام ٻیا کائنا ہا، ٹٻی ٹاہلی نہ ہئی، بلکہ ٹٻی ٹاہلی دے جب تک ہن، نظر اسماعیل علیہ السلام دے تھیندی رہ ڳئی۔ درمیان اچ جھکاڑ جو ہے، ولا آپ نے دروکی ݙئی ہے، ایں اڳلی پہاڑی تے چڑھساں، پتر کوں ݙیہدی رہساں، ول کافر دی نگاہ پوندی رہسی۔ پر اے ست چکر بی بی نے لائے، کئی دفعہ ڳئے کھڑے ہوسو، کئی دوست ڳئے کھڑے ہوسن۔ صفا مروہ دی کتنا پہاڑی ہے، کتنا سفر ہے۔ سبحان۔ کم از کم اے پوݨا کلومیٹر، کلومیٹر تھی ویندے۔ 1 کلومیٹر نہیں تے پوݨا کلومیٹر ضرور ہے۔ ست چکر بی بی صاحبہ نے لائے، بندہ کوئی نظر نہیں آیا تے دل وچ خیال آیا انہیں کہ ٻال کوں میں روندا چھوڑ آئی ہاں، ذرا ݙیکھاں تے سہی کس حال۔ صدقے، صدقے۔ ٻال چھوڑ آئی ہاں روندا۔ بی بی صاحبہ مروہ شریف کوں ولا ولی، مقصد کیا ہے؟ میں اپݨے ٻال اسماعیل کوں ݙیکھاں کہ کس حالت وچ ہے۔ آپ جیڑھے آندے پئے ہن، رب دی رحمت جوش۔ سبحان اللہ۔ رب سئیں دا کرم جوش وچ ہے۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، جبریل، جی جلیل۔ فرمایا، ونڄ، میری بندی پہنچݨ کولوں پہلے، میری بندی ہاجرہ دے آوݨ کولوں پہلے، پر مار ہوں جگہ دے اتے، جتھاں اسماعیل علیہ السلام دے پیر رگڑ پئے کھاندن، جتھاں کھریاں رگڑ پئے کھاندن، ہوں جا تے پر مار تے چشمہ پاݨی دا پیدا کر ݙے، میری بندی جو آوے پاݨی پہلے ہووے۔ اے رب تعالیٰ کرم فرمایا، توکل دی جزا ݙتی، کیونکہ متوکل ہن، اپݨے رب دی ذات اتے بھروسہ کر تے ٻیٹھن۔ اللہ فرمیندے، جئیں میری ذات اتے بھروسہ کیتے، میں ہوں بندے کوں ناامید نہیں لوٹیندا، بلکہ اوندے جھولیاں بھر ݙیندا۔ بندی میرے اتے توکل کر کے ٻیٹھی، اے جیں ویلے آئی تے ݙٹھونے اسماعیل علیہ السلام بے قرار ہن، بے تاب ہن تے روندے پئن، تے جیں ویلے قریب پہنچ کے ݙٹھونے پاݨی دا چشمہ ابلدا پئے تے آپ دے پیر ہوں چشمے وچ ٻݙے۔ رب دا شکریہ ادا کیتا نے، آپ نے ہک انگل بھر تے حضرت اسماعیل علیہ السلام کوں پلایا، آپ پیتو نے، سکون وچ آئے، رب دا لکھ لکھ شکریہ ادا کیتا نے۔ ول آپ نے ݙٹھا کہ زمزم دا پاݨی پھیلدا ویندے، ول ہوں پاݨی دے ٻاہروں ٻنی چا ٻدھونے، ول ݙٹھونے ٻنی دے اتے ولا چڑھدا پئے، ول ٻئی ریت دی ٻنی چا بݨانے، ہوندے اتے ولا چڑھدا پئے، ول آپ نے اپݨی ٻولی وچ فرمایا، زم زم۔ اے عربی دا لفظ نہیں، اے عبرانی لفظ۔ اے ہنیں دی اپݨی ٻولی ہئی بابل۔ ہوں ٻولی وچ فرمائے نے زم زم۔ معنی ایندا اپݨی ٻولی وچ کیا ہئی؟ وے پاݨی آ ذرا کھڑ وی سہی۔ بی بی صاحبہ نے فرمایا، پاݨی ذرا کھڑ وی سہی۔ آپ نے ٻنی میری ٻول ٻندھی، تے ٻنی ٻنھݨ دے بعد ول ارشاد فرمائے نے، زم زم کھڑ تھی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میری اماں ہاجرہ اگر زم زم آکھ تے رکݨ دا حکم نہ ݙیندی، اے پاݨی رحمت بݨ تے ایویں چھا ونڄے ہا، جیویں نوح علیہ السلام دا طوفان کائنات تے چھا۔ او غضب بݨ تے آ ڳیا ہا، اے رحمت بݨ تے آ ڳیا۔ اللہ پاک نے اپݨے محبوب دے ہی ڳالھ دی لاج رکھی ہے۔ اللہ فرمائے، محبوب، تہاݙی ایں دلی تمنا دی لاج رکھیساں۔ تیݙی اماں دے قول دی لاج رکھی۔ ہوں پاݨی کوں آکھے زمزم اتھائیں کھڑ تھی، میں ہوں کوں اتھائیں روک ݙتے وی۔ اور تیݙے اپݨے فرمان اے ہن، تیݙا حکم اے ہا کہ تیݙی تمنا اے ہے کہ پاݨی پوری زمین دے اتے پڄ ونڄے۔ محبوب، دنیا دے کونے کونے توں تیݙے امتی اوسن، پر دنیا دے کونے کونے جیڑھا واپس ویسن، سب توں وݙا تبرک جو زمزم دا ہے، اے چا تے ویسن، کائنات دا کوئی ذرہ نہ ہوسی جتھاں اے برکت والا پاݨی نہ ہوسی۔ اڄ اندازہ کر، اے حضور علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دی رب تعالیٰ نے لاج رکھی ہے۔ نبی سوہݨے فرمائے، قیامت تک اے پاݨی چلدا رہسی، اور اے کوئی لمبا چوڑا کھوہ کائنی۔ 5 فٹ اے زیادہ گہرا، 5 فٹ کولوں زیادہ اے گہرا کائنی۔ بندہ جو کھوہ دے اندر پہہ ونڄے، کتابیں والے لکھدن، احادیث مقدسہ وچ آندے، سیرت طیبہ دے کتابیں وچ آندے کہ بندہ ہیں کھوہ وچ پہہ ونڄے تے اوندے مونڈھے تک پاݨی ہوسی، مونڈھے تک پاݨی ہوسی۔ زیادہ کوئی گہرا نہیں، کوئی لمبا چوڑا، ایندے اندر گہرائی ہوئے کائنی۔ مونڈھے تک اے پاݨی آندے، 5 فٹ کولوں گھٹ ایندی گہرائی ہے تے چوڑا ایویں زیادہ کولوں زیادہ 4 فٹ چوڑا تے 5 فٹ گہرا پاݨی ہے۔ اڄ تک مکݨ، اڄ تک مکݨ نہیں آیا تے باعث برکت پاݨی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت انبیاء۔ علیہ الصلوٰۃ والسلام۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے فرمان نال شان کوں ݙیکھو، سرکار نے فرمایا، ماء زمزم لما شرب لہ، ایندے اندر بڑیاں برکتاں ہن۔ سرکار نے فرمائے کہ پاݨی زمزم دا او برکت والا پاݨی، جس نیت نال ہی میرے امتی نے پاݨی پیتے، اللہ اوں نیت تے مراد پورا کروا ݙتا۔ حضور نے ایندے برکتاں فرمائے ہوئے حدیث پاک بیان فرمائی، فرمائے، النظر الی المصحف من العبادۃ، قرآن کوں ݙیکھݨ عبادت۔ سبحان اللہ۔ النظر الی الکعبۃ من العبادۃ، کعبے شریف کوں ݙیکھݨ عبادت۔ النظر الی زمزم من العبادۃ، فرمایا زمزم دے پاݨی کوں ݙیکھݨ عبادت۔ وہی تحط الخطایا، جتنے دیر تک پاݨی زمزم دا بندہ ݙیکھدا رہسی، گناہ نہیں رہسی۔ گناہ چھڑدے رہ ویسن۔ اے نبی سئیں دا لنگر عام پیا چلدے۔ اڄ وی اللہ تعالیٰ نے ایسے اسباب پیدا فرما ݙتے۔ حاجی آندے اڳے پاݨی ٹین دے کپے وچ آندے ہن۔ جݙاں پراݨا دور ہئی ساݙا، چھوٹے چھوٹے ٻال ہاسے، او کپیاں ہوندیاں ہن ٹین دیاں یا چمڑے دیاں، ہوندے اندر پاݨی بھریا ہوندا، تبرک دے طور تے گھن آندے ہن۔ اور اڄ تے اللہ نے پلاسٹک دیاں کیناں بݨا ݙتیاں، کوئی بندہ کین چا تے آوے، ہر چیز کوں نظردا پیا۔ ٹین دے پاݨی کپے وچ نہ نظردا، چمڑے دے کپے وچ پاݨی نہ نظردا۔ سوہݨے جو فرمائے، ایندا ݙیکھݨ عبادت ہے۔ فرمائے نے جے حاجی ایں کپی جو چا تے آئے، پلاسٹک دے کین جو چا تے آئے، اے بھر تے جو ہے، ایئرپورٹ تے رکھے تے نظردا پیا۔ اے باہر تے اسٹیشن تے چڑھے تاں وی لڳدا پئے، بس سٹاپ اتے تے تاں وی نظردا پئے، بازار چ گزرے تے وی نظردا پئے۔ جیڑھے امتی دی نظر پئے ویسی، اونکوں ثواب وی ملسی تا گناہ وی چھڑسن۔ اللہ تعالیٰ جل جلالہ و عم نوالہ نے اپݨے محبوب دے فرمان دی لاج رکھی ہے۔ سید عالم نور مجسم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، اے رب دی قدرت دی نشانی وی ہے، میرے ابے اسماعیل علیہ السلام دے قدمیں دی برکت۔ سبحان اللہ۔ ڈبل برکتاں کوں نصیب ہن۔ بی بی صاحبہ جیڑھے آئی، آپ نے پاݨی کوں خود ہی پیتا تے اپݨے لخت جگر اسماعیل علیہ السلام کوں پلائے نے۔ تے رب تعالیٰ جل مجدہ نے انہیں دے ایں فعل کوں اپݨی بارگاہ وچ پسند فرمایا۔ صفا تے مروہ تے بی بی صاحبہ ٹر ڳئے۔ سبحان اللہ۔ تے ست چکر جو لئے، رب فرمایا بھئی لا ول؟ نہ، اللہ نہ فرمایا۔ صحیح۔ بی بی صاحبہ آپ خود ڳئی، آپ ڳئی۔ مقصد کیا؟ کوئی قافلے والا نظر آوے، میں انہیں کوں سݙاں، میرے کوں نظر ݙیون، کوئی نہ کوئی نال امداد کرن۔ ایں مقصود واسطے ہی، اللہ نہ فرمایا۔ اے گزری چلی اپݨے مقصود واسطے، لیکن اللہ نے فرمائے، میرے محبوب دی اماں، توں اپݨے مقصد واسطے ڳئی، لیکن تیݙے ایں فعل کوں پسند کیتے نی، قیامت تک میری کائنات تیری پیدا تھیسی تے بندے اوسن پئے، میں ہر بندے مسلمان کوں لازم کریساں، جیویں توں ٹردی رہ ڳئی۔ سبحان اللہ۔ جیویں صفا تے ونڄے، جیویں مروہ تے ونڄے، جیویں درمیان میلین رکے، جب تک اے میلین اکثر رکسن کائنا، صفا مروہ دے ست چکر لیسن کائنا، نہ میں انہاں دا طواف قبول کریساں، نہ عمرہ قبول کریساں، نہ حج قبول کریساں۔ اے برکات تاں نصیب پئے تھیندن کہ تیرے ٹرݨ کوں میں آزاد اپݨی عبادت قرار ݙے۔ بی بی صاحبہ رضی اللہ تعالیٰ عنہا دے عمل کوں اللہ نے میݙے واسطے عبادت کیتے، تیرے واسطے عبادت کیتے۔ حج دے جتنا مناسک ہن، اے رب دے بندے دے فعل، رب دے بندے دے فعل۔ حضور علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرماندے، زمزم دا پاݨی، اے برکت ہے، اے ہر بندے واسطے غذا بھی ہے، ہر بندے واسطے ثواب۔ بکھا بندہ پیوے، اونکوں رڄ تھی ویسی۔ ترسا بندہ پیوے تے تریہہ لہہ ویسی، بیمار بندہ پیوے تے شفا تھی ویسی۔ غرض ہے کہ کہیں نیت تے ارادے نال زمزم دے پاݨی کوں بندے پیتے، اللہ ہوں نیت تے ارادے کوں پورا فرمائے۔ تے زمزم دا پاݨی اعلیٰ ترین پاݨی۔ پاݨی 2 ݙینہہ دے بعد، 4 ݙینہہ دے بعد، ہفتے دے بعد ضرور بدل ویندے، اوندا ذائقہ خراب تھی ویندے، اوندے نال عفونت پیدا تھی ویندی ہے۔ لیکن زمزم شیر دا برکت والا پاݨی اتنا ہے کہ صدیاں گزر ونڄن، ایندے اندر تبدیلی پیدا ہوندی۔ اور سائنسدان، اڄ کل تے سائنس دا دور ہے نا، ہر شے لیبارٹری وچ چیک تھیندی ہے، اوندے نقصانات دا پتہ لڳدے، اوندے مفادات دا پتہ لڳدے۔ لیبارٹری وچ چیک کیتا ڳئے، چیک کرݨ دے بعد بھی دنیا دا ہر سائنسدان اے ڳالھ اڄ بھی آہدے کہ کائنات دے ہر پاݨی کولوں اعلیٰ پاݨی زمزم۔ برکت والا پاݨی۔ اور حضور انور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دل پاک کوں ملائکہ نے جنہاں صاف تے دھوتا، او وی زمزم دا پاݨی استعمال۔ معلوم تھیا کہ زمزم دا پاݨی سارے پاݨی کولوں اعلیٰ ہے۔ ہر پاݨی وچ اپݨی چمک ہوندی ہے، ہر پاݨی وچ اپݨی چمک ہوندی ہے۔ اساں پاݨی the glass بھرے، اوندی چمک ٻئی ہے۔ جݙاں بھرݨ والے نے پیوݨ واسطے پاݨی کوں ہتھ چ چاندے، ول بسم اللہ الرحمن الرحیم پڑھی سی چا، جیڑھی پہلی چمک ہئی، او بسم اللہ شریف دے پڑھݨ نال بدل ڳئی ہے، چمک تے برکت ٻئی پیدا۔ سبحان اللہ۔ ایں واسطے تبدیلی تھیندی رہندی ہے۔ فرمائے نے 10 تالاب بھر تے پاݨی دے کٹھے کھڑا ݙے۔ 10 تالاب وچ جتنا پاݨی منگدے، او ہک جا دے اتے کھڑا کر ݙیو تے ہک گلاس زمزم شریف دا اوں 10 تالابیں وچ سٹ ݙیو۔ تے سائنسدان آہدن کہ اوں پاݨی 10 تالابیں والے دی چمک گھٹ ویسی، ہک گلاس زمزم دا پاݨی تیار۔ سبحان اللہ۔ اے برکت ہے زمزم شریف دے پاݨی دی۔ ہݨ اندازہ کر، سارے لکھے کہ ہیں پاݨی دا مثل کوئی پاݨی، ایہو جی ٻیا پاݨی ہے کائنی، کہیں ملک دا کائنی، کہیں دھرتی دا کائنی۔ اے سارے پاݨی کولوں اعلیٰ تے بے مثل پاݨی ہے۔ اندازہ کر، اے زمزم دا پاݨی او ہے جیندے اندر حضرت اسماعیل علیہ السلام دے قدم ݙبدے رہ ڳئن، تے قدم اتھیں ݙبدے رہ ڳئن، کھسکدے رہ ڳئن، ایݙا رگڑیندے رہ ڳئن۔ تے ایں واسطے جیڑھے پاݨی دے اندر اسماعیل علیہ السلام دی پٻ رگڑ کھاوے، او بے مثل پاݨی ہے۔ اندازہ کر، جیڑھا ہیں پاݨی دی مثل کائنی، تاں آمنہ دے لال دی مثل۔ حضور انور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دے غلامو، اہل سنت دا اڄ وی عقیدہ ایہو ہے کہ جیویں حضور دے ݙاݙے دے قدمیں دے لڳے پاݨی کوں کوئی مثل پاݨی ایہو جی بݨ نہیں سڳدا، مصطفیٰ دی مثل کوئی انسان بݨ۔ ایں واسطے حضور بے مثل بے مثال۔ ساݙا اڄ وی ایمان ہے تے کل وی ایمان ہے، اور قیامت تک اہل سنت دا ایمان ایہو رہسی، مصطفیٰ جیہاں کوئی ہے کائنی۔ بے شک، بے شک، حق ہے۔ مصطفیٰ بے مثال، نبی جیہاں کوئی بݨ نہیں سڳدا، نہ کوئی سوچ تے تصور کر سڳدے۔ مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اساں امتی سے، ساݙا ایمان مضبوط ہے، اور ہیں واسطے ڳالھ پیا کرنا تاکہ تیݙا ایمان ہی مضبوط ہوئے، کہیں دے آکھے تے نہیں لڳنا۔ لوگ آہدے ودن، نبی جیہاں اساں ہیسے، نبی ساݙے جیہاں، اے غلط بکواساں ودے کریندن۔ نہ نبی جیہاں کوئی تھئے، نہ تھیسی، قیامت آ ویسی، مصطفیٰ جی۔ بے شک، حق ہے۔ نبی سوہݨا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دے غلامو، ایہو عقیدہ مضبوط رکھو، ایں نظریے دے اتے قائم تے دائم رہو۔ درود شریف۔ اللهم صل على یا برکت واسطے، تبرک واسطے بندہ جیڑھے سارے وجود دے پاݨی وہا ݙیندے، پر کلمہ شریف پڑھ سڳدے۔ آوݨ دی ضرورت ہے کہ سارے وجود دے ضروری تک تے نک تے پاݨی ݙے تے سارے وجود دے ہک دفعہ پاݨی رہ ونڄے، ول او کلمہ شریف پڑھ سڳدے۔ تھوڑا ننگا ٻیٹھے، برکت واسطے کلمہ پڑھ سڳدے۔ ایندی کوئی ممانعت کائنی، کیونکہ ہک ہے تلاوت اور ٻئی ہے تبرک۔ ایں واسطے بسم اللہ الرحمن الرحیم قرآن دی آیت۔ سبحان۔ قرآن دی آیت۔ جݙاں ہر مہینے زنانے عارضے وچ مبتلا تھی، ہر بی بی کوں زنانہ عارضہ تھیندے نا ہر مہینے، لیکن جیں ویلے او اوں عارضے وچ مبتلا ہے تے اوں کوں نجاست ہے، تے او بسم اللہ الرحمن الرحیم برکت واسطے پڑھ سڳدے، تبرکاً پڑھ سڳدن، تلاوت دی نیت نال نہیں پڑھ سڳدے۔ لہذا اے مسئلہ اپݨے مقام اتے ہے۔ تے کلمہ شریف وی بطور تبرک دے پڑھیا ویندے۔ ننگا ٻیٹھے بندہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ سڳدے، کوئی اوندے اندر ممانعت کائنی، کیونکہ کلمہ دل کوں وی پاک کریندے، وجود کوں وی پاک کریندے۔ دل کوں وی پاک کریندے، وجود کوں وی پاک کریندے۔ 70 سال اپݨی زندگی بے ایمانی اچ گزار ݙتے۔ ہندو کافر رہ ڳئے، کراڑ رہ ڳئے، تے 70 سال دے بعد اللہ توفیق ݙتی ہے، اوں کلمہ شریف چا پڑھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہݨ 70 سال کافر رہ ڳئے، ہݨ 70 سال دے بعد ہک دفعہ سچی نیت نال لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے سی، اللہ فرمائے، تیں کلمہ چا پڑھے، اینکوں کلمہ طیبہ۔ سبحان اللہ۔ اینکوں کلمہ طیبہ، طیب معنی پاک۔ میں تیں 70 سال کفر وچ گزارے، ہݨ تیں کلمہ چا پڑھے، میں خدا کلمے دی برکت نال تیرے 70 سال دے گناہ معاف۔ سبحان اللہ۔